مان ڪيتري دفعا ڪئي آ خوامخواه ڪنهن جو منصوبو ڪيئن منصوبو هي ڏسو توهان ايف I R هن معصوم جي مٿو هيڏي اجام صاحب سان ڳالهايو هي ڏسو توهان جو ڀائٽيو اجام ياسر خان سائين هي توهان جو ڀائٽيو آ ٻيو ڪونهي توهان ڏسو نه اسان سان انصاف اهو ڀٽي جو نعرو اهو آ جو غريبن کي ماني روٽي ۽ معصومن جي مٿو ايف I R سائين شهيد راڻي جو اهو جيڪو آ اهو سائين شهيد راڻي توهان جو منصوبو آ ها ڇڏو بابا توهان ڌڪا اسان مظلوم جي مٿو ايف I R هي ڄام صاحب جي واري ڄام صاحب جي واري ڀائي ڄام صاحب جي ته مان سان ڇو ايڏو ظلم ڪيو آ مان سان ڇو ظلم وڃي ٿو هوڏي وڃي مان سان ظلم ڇو ڪيو ٿي وڃي ٿو ڏي ڇا لڙيا ٿي ڪونه ڏي ڄام صاحب جي ڄام صاحب جي ڇو اسان سان ظلم ڪيو ٿا ڇڏيس تون پوئتي ٿي ڄام صاحب سان ڳالهائي نه وڃ ڄام صاحب جي تون پوئتي ٿي ڇوڪر کي ماري نه ڄام صاحب جي وڃو ڏي اسان سان ايڏو ظلم ٿيو آ ايڏو قهر ٿيو آ معصوم گاڏي جڳو پي رهيس گاڏي جڳو پي رهيس گاڏي جڳو اڳو پي رهيس گاڏي تي گاڏي جڳو وڃ گاڏي جڳو وڃ پوئتي ٿي تون گاڏي جڳو پي مار گاڏي جڳو ايڏو ظلم اسان سان ايڏو ناچائي تون ڇڏي نه تون ڇو ڇڏي معصوم ٻار جي مٿو ظلم ڪيو اٿس اڳو گاڏي تي ڪريس اسان سان ظلم آ ڇڏ تون بيهو هيڏي ساري ناجائزي اسان سان ظلم آ اسان سان گاڏي جو موجو لڳي ڇو با اگن ائين نه ڪر اگن ائين نه ڪر ڇوڪرو ڪڍ ته با ڇوڪرو ڪڍ آهي هيڏو سارو ظلم آ اسان سان نمائندو بچي ويو.